فأنا ناصح لإخواني بالصدع بالحق، تبيض وجوههم. السكوت في مسألة الحزبية يضرها، فاصدع بما تؤمر وأعرض عن المشركين. سلامي على دماج ورجالها والشيخ يحيى ودار العلم يا سعد بانيها. بسم الله الرحمن الرحيم. من سيقرأ؟ من الذي ما قرأ أمس؟ الذي يقرأ تجي إلى الناس هكذا تعلم الخطابة. قال البيقوني رحمه الله تعالى: أبدأ بالحمد مصليا على محمد خير نبي أرسل قديم من أحكام الحديث إدى وكل واحد أتى وحده. أولا الصحيح وهو ما اتصل إسناده ولم يشد أو يعل يروي عدل ضابط عن مثله معتمد في ضبطه ونحوه. والحسن المعروف طرقا وغدت رجاله ذاك الصحيح الشراط. وكل مع نسبة الحسن قصر فهو ضعيف وهو أقسام كثر. وما أضيف للنبي المرفوع وما لتابع والمقطوع. والمسند المتصل الإسناد من راويه حتى المصطفى ولم يبن. وما بسمع كل راوي يتصل إسناده للمصطفى فالمتصل مسلسل المقيم على وصف أتى مثل ما والله أنبأني الفتى كذاك قد حدثني قائما وبعد أن حدثني تبسما. عزيز النروي 2 أو 3 مشهور النروي فوق ما 3 عن سعيد عن كرم ومبهم ما فيه راوي لم يسم. وكل ما قلت رجاله على وضده ذاك الذي قد نزل. أما أضفته إلى الأصحاب من قول وفعل فهو موقوف زك ومرسل منه صحابي سقط. أقول غريب ما روى راو فقط. وكل ما لم يتصل بحاله إسناده منقطع الأوصال. والمؤضل ساقط من 2 وما أتى مدلسا نوعان. الأول الإسقاط للشيخ وأن ينقل عن من فوقه بأنواع. والثاني لا يسقط لكن يصف أوصافه بما به لا ينعرف وما يخالف ثقة بالملاك. الشاذ والمقلوب بقسمان 3: إبدال راو ما براو قسمه وقلب إسناد لمتن قسمه. والفرد ما قيدته بثقة أو جمع أو قصر على رواية وما بإلة غموض أو خفاء معلل عنده قد ألف. واختلاف سند أو متن مضطرب عنده غير الفن. والمدرجات في الحديث ما أتت من بعد ألفاظ رواية اتصلت. وما رواه كل قرين عن أخي مدبج فأعرف حقا وانتقي. متفق لفظا وخطا متفق. وضده فيما ذكرنا المفترق. مؤتلف متفق الخط فقط. وضده مختلف فحش الغلط. والمنكر الفرد به راو غدا تعليله لا يحمل تفردا. متروكه ما واحد بانفرد وأجمع لضعفه فهو فرد. والكذب المختلق المصنوع على النبي فذلك الموضوع. وقد أتتك الجوهر المكنون سميتها منظومة البيقوني. فوق 30 ب40 أتت أبيضها ثم بخير ختمت. الذي ما قرأ ذلك ما قرأ أمس ثم قرأ على كل يوم 2 إن شاء الله. بسم الله الرحمن الرحيم. قال البيقوني رحمه الله تعالى: أبدأ بالحمد مصليا على محمد خير نبي أرسل وذي من أقسام الحديث عدة وكل واحد أتى وحده. قالوا الصحيح وهو ما اتصل إسناده ولم يشد أو يعل يرويه عدل ضابط عن مثله معتمد في ضبطه ونقله. والحسن المعروف طرقا وورد رجاله لا كالصحيح اشتهرت. وكل ما عن نسبة الحسن وصل فهو الضعيف وهو أقسام الكتب. وما أضيف للنبي المرفوع وما لتابع هو المقطوع. والمسند المتصل الإسناد من راويه حتى المصطفى ولم يبن. وما بسمع كل راو يتصل إسناده للمصطفى فالمتصل مسلسل قل ما على وصف أتى مثل ما والله أنبأني الفتى كذاك قد حدثني قائما أو بعد أن حدثني تبسما. عزيز مروي 2 أو 3 مشهور مروي فوق ما 3 وعنعن كعن سعيد عن كرم وضم ما فيه راو لم يسم. وكل ما قلت رجاله على وضده ذاك الذي قد نزل. وما أضفته إلى الأصحاب من قول وفعل فهو موقوف ذك ومرسل منه الصحابي سقط. وقل غريب ما روى راو فقط. وكل ما لم يتصل بحال إسناده منقطع الأوصال. والمعضل الساقط منه 2 وما أتى مدلسا نوعان. الأول الإسقاط للشيخ وأن ينقل ممن فوقه بعن
والثاني لا يسكته لكن يصف أوصافه بما به لا ينعرف وما يخالف ثقة فيه الملا. فالشاذ والمقلوب قسمان تلا: إبدال راو ما براو قسمه، وقلب إسناد لمتن قسمه، والفرد ما قيته بثقة أو جمع أو قص على رواية، وما بعلة غموض أو خفى معلل عندهم قد عرف، وذو اختلاف سند أو متن مضطرب إنه للفن. والمدرجات في الحديث ما عدد من بعض ألفاظ الرواة اتصلت، وما روى كل قرين عن أخيه مدبج فاعرف حقا وانتفق، متفق لفظا وخط متفق، وزدته فيما ذكرنا المفترق، وزدته مختلف متفق الخط فقط، وزدته مختلف فخش الغلط. والمنكر الفرد به راو غدا تعليله لا يحمل التفرد، متروكه مواحد به انفرد، وأجمع لضعفه فهو كرد. والكذب المختلق المصنوع على النبي فذلك الموضوع، وقد أتتك الجوهر المكنون سميتها منظومة البيقون، فوق 30 ب40 أتت أبيتها ثم بخير ختمت. ما شاء الله، اللهم بارك. أنتم طلاب جيدون، ما شاء الله ما شاء الله، وهذا حفظكم طيب. نسأل الله أن يبارك فيكم وأن يبارك في الأستاذ أبي همام على حرصه على إخوانه وعلى التعليم والتدريس، وهذا أفضل عمل يقوم بالإنسان، وأسعد شيء في هذه الحياة طلب العلم. حفظكم الله. وإلى درسنا. قال البيقوني رحمه الله تعالى: وكل من رتبة الحسن قاصر فهو ضعيف وهو أقصى من كثر. هذا البيت الذي ذكر فيه الناظم يريد أن يبين الحديث الضعيف، فلهذا وقال: وكل ما قلت وكل ما عن رتبة الحسن قصر فهو ضعيف أو أقسام كثر، أي كل ما نزل عن درجة الحسن فهو ضعيف. كل ما عن رتبة الحسن قصر فهو ضعيف وهو أقسام كثر، فإذا نزل عن درجة الحسن فإنه هو ضعيف. وفي قوله وهو أقسام كثر يبين أن الضعيف أقسام، فهناك ضعيف شديد الضعف، وأشدها الموضوع المتروك. فالضعف هناك ضعف شديد جدا وهناك ضعيف، فلهذا قال وهو أقسام كثر، فأراد أن يبين أن الضعيف أقسام. طيب، أولا هذا معنى البيت فقط، معنى البيت بالإجمال: وكل ما عن رتبة الحسن قصر، أي نزل عن رتبة الحسن قصر فهو ضعيف وهو أقسام كثر، أي أنه أقسام كثيرة. قول البيقوني رحمه الله تعالى: وكل ما عن رتبة الحسن قصر, segala sesuatu yang berada di bawah derajat hasan maka dia adalah dhaif. Segala sesuatu yang ada di bawah derajat hasan maka dia adalah dhaif. Fa dhaif wa aqsaman katsur, dan hadis dhaif macam-macamnya adalah sangat banyak. Kan tapi yang paling parah dhaif yang paling parah adalah al-maudhu'. Dhaif yang paling parah adalah maudhu'. Ada pula yang syadidud dha'f, yang parah juga tapi di bawahnya. Ada pula yang dhaif saja, dhaif tapi ringan. Yang penting nanti akan diketahui insyaallah macam-macam hadis dhaif. Derajatnya tidak sama. طيب، الفوائد. أولا، الضعيف في اللغة هو ضد القوي. الضعيف لغة ضد القوي. الضعيف لغة ضد القوي. وفي الاصطلاح عرفوه
فقالوا ما لم تجتمع فيه صفات الصحيح. ولكن هناك تعريف أشمل، تعريف ابن حجر: ما لم يجتمع فيه صفات القبول. قالوا حتى يدخل الصحيح والحسن. فعندما قالوا ما لم يجتمع فيه صفات الصحيح أين نذهب بالحسن؟ فلهذا قالوا ما لم يجتمع فيه صفات القبول، فيقال هذا أحسن تعريف للضعيف: ما لم يجتمع فيه صفات القبول. Kemudian beberapa faedah yang akan beliau sampaikan. Yang pertama adalah ta'rif al-hadits ad-dha'if, yaitu hadis dhaif adalah ma lam tajtami fihi sifatul qabul. Sebuah hadis yang tidak terkumpul padanya sifat-sifat diterimanya hadis, sehingga hal ini mencakup al-qabul, mencakup hadis as-sahih dan hadis hasan. Kalau dikatakan malam tajami sifatul sahih, al-hasan tidak masuk. Makanya malam tajami fihi sifatul qabul, supaya as-sahih masuk, hasan masuk. Sehingga hadis yang tidak tertumpul padanya sifat al-qabul maka dikatakan hadis dhaif. فقوله ما لم تجتمع فيه صفات القبول وهي الخمسة المعروفة السابقة: شروط الحديث الصحيح، اتصال السند الشرط الأول، الثاني عدالة الرواة، الثالث ضبط الرواة، الرابع عدم الشذوذ، الخامس عدم العلة. فإذا فقد شرط من هذه الشروط فإنه ضعيف. فلهذا قال اتصال السند، بمعنى إذا لم يتصل السند كأن يكون مرسل، منقطع، معضل، كله ضعيف، مدلس، كله ضعيف. اتصال السند واشترطوا عدالة الرواة، أن يكون الراوي عدلا، ومعنى عدل عنده لا يرتكب الكبائر، لا يصل على الصغائر، طيب، يلازم التقوى والمروءة، هذا عدل. فإذا كان عدل لكنه لا يحفظ جيدا، سيء الحفظ، ضعيف الحفظ، فهو مردود. فإذن هذا عدالة الرواة، ضبط الرواة، شرطان: عدالة تتعلق بالدين، العدالة تتعلق بالدين، والضبط يتعلق بالحفظ. لو كان عدلا لكنه لا يحفظ ضعيف، لو كان قوي الحفظ جدا لكنه يشرب خمرا ما يقبل، لابد العدالة والضبط. فإذا خرم من الحديث هذه أحد هذه الشروط: اتصال السند، عدالة الرواة، ضبط الرواة، عدم الشذوذ الذي هو الانفراد والمخالفة كما سيأتي، عدم العلة. هذا المعنى في قوله ما لم تجتمع فيه شروط الحديث القبول. نعم. Kemudian sifat al-qabul, sifat yang bisa diterimanya sebuah hadis, sudah dijelaskan kepada ada 5. Sehingga ketika hilang atau tiada salah satu dari sifat itu, maka hadis tersebut akan disifati dhaif. Yang pertama adalah ittisalus sanad, diterimanya hadis jika sanadnya bersambung, yaitu maksudnya setiap perawi mendengar dari syekhnya sampai berakhir ke Nabi SAW, bersambung demikian. Ittisalus sanad, jika sanad itu tidak muttasil seperti karena mursal atau munqati atau mu'dal, baik, maka ini adalah kehilangan syarat pertama, ittisalus sanad, maka hadis itu bisa menjadi dhaif. Yang kedua adalah al-adalah. Al-adalah sifat tatalaqu bid-din rawi, sifat yang berkaitan dengan agama si rawi tersebut, al-adalah. Sehingga kembali diterangkan al-adalah yaitu la yartaqib al-kaba'ir wa la yusiru ala as-saghair wa ata bil wajibat mastata'. Atau man kana lahu malakah tahmidu ala mulazamati taqwa wa muhafadzah an khawarim muru'ah, yaitu seorang rawi dikatakan adalah jika dia la yartaqib al-kaba'ir,
tidak melakukan dosa besar dan tidak terus-menerus melakukan dosa kecil dan melakukan kewajiban-kewajiban yang diwajibkan oleh Allah Ta'ala, ataupun juga suatu sifat yang menjadikan orang itu mempunyai sifat at-taqwa dan menjaga dari khawarim muru'ah, itu dari adat-adat yang tidak bagus. Namanya ini adalah al-adalah. Kemudian yang berikutnya adalah dhabt, yaitu kekuatan hafalan rawi. Di mana orang itu adalah punya kemampuan dhabt. Sehingga ketika rawi tidak punya adalah, seperti karena yashrabul khamr, orangnya walaupun kuat hafalannya tapi suka mabok misalnya, maka tidak diterima, tidak bisa diterima. Atau rawi tersebut adalah agamanya bagus tapi sayyul hifdz, juga hadisnya dhaif. Baik, nah, kemudian yang keempat adalah ala yakuna syadza, hadisnya tidak syadz, yaitu nanti akan datang, yaitu mukhalafah al-maqbul man huwa aula minhu, tidak terjadi mukhalafah pada hadis tersebut. Kemudian walam yaku mu'allan, dan tidak punya illah al-qadhihah, illah yang menyebabkan hadis tersebut menjadi lemah. Baik, nah, jika salah satu dari syarat ini kurang, maka hadis tersebut menjadi dhaif. وأذكر لكم فائدة حفظكم الله في مسألة أن الراوي لابد أن يكون عدلا، فإذا كان حافظا ثبتا لكنه غير عدل لا يقبل. سليمان بن داود الشاذكوني، سليمان بن داود الشاذكوني هذا كان حافظا كبيرا لكن كان يشرب الخمر، هل تقبل روايته؟ لا تقبل روايته، لا تقبل روايته. ذكروا أيضا عن محمد بن حميد الرازي، محمد قالوا كان حافظ كبير لكنه كان متهم بالكذب، ما ينفع، إذن هذا لا ينفع. وبالمقابل نعيم بن حماد الخزاعي كان من أئمة السنة لكنه ضعيف في الحديث. هذا مثال للفائدة بس. Dicontohkan seorang rawi yang hafid, hafalannya kuat, termasuk menjadi sandaran di zamannya, Sulaiman bin Dawud Asy-Syadakuni, ila annahu kana yashrabul khamr. Hanya saja dia suka mabok, minum khamr, sehingga hadisnya tidak terima. Atau Muhammad bin Humaid Ar-Razi, dia kuat hafalannya tapi muttaham bil kadzib, maka kehilangan adalah tidak diterima. Tapi sebaliknya Nu'aim bin Hammad Sunni Salafi, taib, bagus dinnya, cuma dia dhaiful hadis. Misal Ibnu Lahiyah, Ibnu Lahiyah itu Sunni kan? Lakin tak. ذكروا عن الجعابي، أبو بكر الجعابي كان حافظ، كان لا يصلي، وأراد طلبته ذات مرة أرادوا أن يختبروه، أن يتأكدوا هل يصلي أو ما يصلي، فوضعوا في قدمه مداد، تعرف المداد؟ مداد، وضعوا في قدمه مداد ليتأكدوا إذا صلى سيغسل وإذا ما صلى سيكون مكان. فجاء في اليوم الثاني وهو مكان. تفضل. أبو بكر الجعابي من المتقدمين أو أبو بكر الجعابي بفائدة. أبو بكر الجعابي حافظ لكنه لا يصلي، حافظ tapi tidak sholat. Baik, nah, pada suatu ketika ingin diuji orang ini sholat apa tidak sholat, maka orang ini dikasih midad, itu tinta di kakinya. Dilihat di hari kedua ternyata masih utuh, jadi tidak butuh. طيب، إذا ذكرنا الآن يعني أن الحديث الضعيف ما لم تجتمع فيه صفات القبول،
وإذا انخرم شرط من هذه الشروط ضعف الحديث. قد يكون الضعف مثلا في السند كالسقط في السند، الانقطاع، الإعضال كما سيأتي. قد يكون الضعف في الحديث في الراوي نفسه، يهم، يغلط، يخطئ كثيرا، ضعيف لا يفهم جيدا، ضعف. قد يكون الضعف مثلا في وهم فقط، يكون الراوي ثقة لكن وهم في حديث معين وحكم الأئمة بأنه هذا الحافظ وهم في هذا الحديث، كله من القسم الضعيف. Kemudian jika kehilangan salah satu dari syarat tadi yang telah disebutkan, maka hadis tersebut bisa menjadi dhaif. Misalkan di suatu sanad dia inqita', maka dhaif. Ataupun juga berkaitan dengan adalah rawi adalah tapi la yaqad atau sayul hifdz atau yahim, maka ini juga menjadikan hadisnya itu adalah dhaif. Atau khata' وإن كان حافظ يكون إذا كان مخطئا يرد على الوهم وقال لا يوقع وهم في كذا. Sekalipun dia orang hafid tapi khata' misalkan, maka khatanya ditolak. Cuman rawinya tidak dhaifan. Cuman khata' ditolak. بارك الله فيكم. هنا مسألة مهمة جدا، وهي هل يعمل بالحديث الضعيف؟ الجواب: الحديث الضعيف لا يعمل به البتة قطعا، لا يعمل به قطعا، لأن فيه تقول على الله ورسوله ما لم يقل، وهذا هو قول الجمهور، وهو الصحيح من أقوال أهل العلم وعليه الجمهور. وإنما الذين قالوا يجوز العمل بالحديث الضعيف كعبد الله بن مبارك وعبد الرحمن بن مهدي إنما أرادوا الحديث الحسن لغيره، الحديث الحسن لغيره، ومثلوا لذلك مثلا كعمرو بن شعيب عن أبيه عن جده، مثلوا بذلك مثلا كمحمد بن عجلان، مثلوا بمحمد بن عمرو بن علقمة. فالراجح أن الحديث الضعيف لا يجوز العمل به، وإن كانت رحمك الله المسألة فيها قولان: قول أنه لا يعمل به البتة، وهنا قول آخر أنه يجوز العمل به بشروط: أن لا يشد ضعفه، وأن يندرج تحت أصل، بمعنى يعني مثلا حديث في فضل ركعتين في الصلاة مرغب فيها في الأصل، فقالوا يندرج تحت أصل. وأن لا يكون في العقائد، إنما يكون في الحلال والحرام، ولا يكون في الحلال والحرام، إنما يكون في فضائل الأعمال. هذه الشروط يعني على ما ذكروا، لكن الصحيح أنه لا يعمل به. وكما أفدنا هذه الفائدة أن العلماء الذين قالوا يعمل به إنما أرادوا الحديث الحسن. هذه المسألة مهمة. لماذا؟ لأن هناك الآن من الناس وربما من الفرق الضالة يستدل بأحاديث ضعيفة وربما موضوعة، ويقول قد أجاز أهل العلم العمل بالحديث الضعيف، وينسب هذا إلى أهل العلم، وهذا غير صحيح. بارك الله فيكم. Faedah muhimah jiddan, faedah yang sangat penting. Hal yu'mal al hadis dhaif, apakah hadis dhaif diamalkan atau tidak? Al jawab: hadis dhaif la yu'mal qat'an, sama sekali hadis dhaif tidak diamalkan. Baik, dan ini qaul jumhur ulama. Qaul jumhur ulama bahwa hadis dhaif tidak diamalkan. Kemudian qaul yang kedua bahwa ada asar ataupun keterangan hadis dhaif diamalkan, yaitu qaul Ibnu Mubarak dan Abdurrahman bin Mahdi. Ya, akan tapi keduanya memaksudkan hadis al-hasan, hadis hasan, sebab mereka membuat permisalan. Menurut mereka adalah seperti riwayat Amr bin Shu'aib an Abi an Jaddi. Ini riwayat hasanah.
atau rawi Muhammad bin Ajlan ini juga hasanul hadis saduq, atau rawi Muhammad bin Amr bin Alqamah ini juga saduq. Sehingga maksud mereka adalah maksudnya hadis yang bisa hasan. Baik. Kemudian pendapat yang kedua yaitu pendapat bahwa hadis dhaif adalah diamalkan, tapi ada 3 syarat. Ada 3 persyaratan. Yang pertama adalah ala yakuna syadidud dha'f. Hadisnya tidak parah, dhaifnya ringan, ya. Yang kedua adalah tandariju tahtal asl. Hadis dhaif itu ada di bawah asl, ada di bawah asal hadis yang sahih. Yang ketiga, ala yakuna fil halal wal haram inama fi fadail a'mal. Yang ketiga, syarat yang ketiga adalah bukan berkaitan dengan halal dan haram, akan tapi hadis ini berbicara tentang fadail a'mal. Akan tapi yang sahih, yang sahih adalah tetap hadis dhaif tidak diamalkan. Hadis dhaif tidak diamalkan. Kenapa demikian? Karena kalau kita amalkan taqawul ala Rasulillah sallallahu alaihi wasallam, kita berarti membuat kedustaan pada Nabi sallallahu alaihi wasallam. Baik. هذا ليس فيه تضاد. يكون الحديث هذا في المصطلح يكون السند ضعيف والمتن صحيح. يكون ماذا السند صحيح والسند ضعيف والمتن صحيح. فإذا كان كذلك هنالك أحاديث صحيحة نأخذ بالصحيح يغنينا عن الضعيف. مثلا جاءنا حديث معناه صحيح والسند ضعيف، وهذا المعنى يشهد له القرآن، يشهد له أحاديث أخرى. إذا كان هذا الحديث يشهد له القرآن، تشهد له أحاديث صحيحة، إذا نعمل بالصحيح ونترك الضعيف. فالصحيح فيه غني عن الضعيف، فليس في هذا أي مضادة. Soal tadi, jika hadis ditinjau dari sanadnya adalah dhaif, tapi dilihat dari matanya adalah sahih, maksudnya maknanya adalah sahih, maka permasalahan ini tidak ada pertentangan. Sebab jika makna matan tersebut sahih, berarti ada hadis yang sahih atau ayat yang menyerang demikian, berarti kita mengamalkan dengan yang sahih saja atau dengan ayat saja, yang itu tidak diamalkan. لكن الشيخ إذا كان الحديث مختلف فيه بين المجتهدين أو محدثين، منهم من ضعفوا ومنهم من حسنوا، هل يقال في هذا كيف؟ مثلا دعاء بين الركن اليماني والحجر الأسود، ربنا آتنا في الدنيا حسنة، هذا الحديث من المعاصرين من حسنه وأيضا من ضعف. إن كان طالب علم فينصح أن يبحث بنفسه، أن يبحث بنفسه وينظر بنفسه، ينظر بنفسه كونه طالب علم، ويعمل بالذي يقربه إلى الله عز وجل، ويعتمد على الله ثم على بحثه، وليس عليه أي ضرر. كونك أنت طالب علم، الألباني صحح والشيخ مضعف، أنت طالب علم ابحث، انظر أقوال هذا وأقوال هذا وأقوال هذا، والذي يترجح لك تتعبد به إلى الله عز وجل. إن كان عامي لا يعرف الحديث ولا يعرف علم الحديث، يقال له خذ بأقوال من تثق. فإذا قال أنا أثق بالألباني خذ، ما عليك أي ضرر. قال أنا أثق مثلا بالشيخ فلان أثق، لا، ما هناك أي يعني ضرر. لكن ننصح طالب العلم كطالب علم أن يبحث بنفسه. الجواب. Baik, soal tadi, jika sebuah hadis diperselisihkan tentang dhaif dan sahihnya, sebagian ulama mendhaifkan, sebagian ulama yang lain menghasankan. Kita contohkan sebagaimana doa antara rukun yamani dengan hajar aswad, Rabbana atina fid dunya hasanah wa fil akhirati hasanah wa qina adzabannar. Hadis ini ma'ruf, ada yang mendhaifkan dan menghasankan. Di antara mu'asirin banyak juga yang menghasankan.
juga banyak yang mendhaifkan. Maka beliau mengatakan, jika kamu seorang talib ilmin, maka hadis itu kamu bahas. Kamu lihat akwal para ulama dalam bab tersebut, baik mana yang lebih kuat pada dirimu, rajih pada dirimu, kamu amalkan. Tapi kalau jika orang ami, orang biasa yang ngerti hadis dhaif wala hasan wala is dan sebagainya, tidak ngerti masalah ini, ya tidak mengapa kalau dia mengambil qaul seorang alim yang mausuq bihi, tidak mengapa, tidak masalah. طيب إذن قبل أن ننتهي من درسنا اليوم في درس الضعيف أفدنا أو ذكرنا فائدة مهمة، وهي بارك الله فيكم أن الصحيح من أقوال العلماء أنه لا يعمل بالحديث الضعيف، وأن المتقدمين الذين أجازوا العمل بالحديث الضعيف إنما أرادوا الحسن لغيره كما تقدم وكما ذكرنا. والقول الآخر الذين قالوا يعمل به بشروط وذكروها أن لا يشد ضعفه هو مقارب للقول الأول. هنا فائدة بها نختتم الدرس، هي يعني رأيتها عن الشيخ يحيى الحجوري حفظه الله تعالى، سأقرأها لكم إن شاء الله. هذه كتبتها في كتابي إعلام الساجد في مخالفات الإخوان المسلمين في المساجد، أنهم يتحدثون بالأحاديث الضعيفة والموضوعة، وكذلك جماعة التبليغ ديدنهم الأحاديث المكذوبة والضعيفة، ويحدثون بذلك الحديث أن سفينة نوح تعرفون السفينة طافت بالبيت 7 وصلت خلف المقام 2 من تلك الأحاديث التي يذكروا يعني يتحدثون بها. طيب تكلم. Min bab faedah di akhirnya pelajaran ini ditutup dengan suatu faedah yang beliau menukil dari kalam Syekh Yahya Hafizahullah Ta'ala. Beliau ditulis dalam kitabnya I'lanus Sajid fi Mukhalafatil مخالفة الإخوان المساجد، إخوان المسلمين المساجد، وذكرتها في كتاب الانتصار لسنة النبي المختار وصحابة الأخيار. إن شاء الله سأرسلها لك بالجوال إن شاء الله. Baik. Kemudian di mereka, daidanuhu, kebiasaan mereka jamaah tabligh kaum muslimin membawakan suatu hadis bahwa safinatun Nuh, safina perawian Nabi Nuh alaihi salatu wasalam, tawafat bil bait 7. Tawaf di Ka'bah 7 kali, wa salat rakaatain. Hal kana baitullah mawjuda fi zaman? هذا من العجائب. إنما بنوا نبي إبراهيم. جماعة التبليغ واحد قال محدث الناس، قال نوح عندما صنع السفينة قال أصحابه يا نوح صل على محمد، كيف تصنع سفينة؟ فهمت؟ طيب إذن الآن التحديث بالأحاديث الضعيفة فيه مفاسد. المفسدة الأولى أنا سأعطيك وأن تقرأها منها، سأعطيك تقرأها. المفسدة الأولى انتشار البدع الكثيرة ومزاحمة السنن. المفسدة الثانية إثبات بعض الأسماء والصفات لله تعالى أو نفيها في ذلك الحديث الضعيف مع الاتفاق أنها توقيفية على الدليل الصحيح. الثالثة أن هذه الشريعة كاملة، ولو عمل الناس بكتاب الله وبما ثبت عن رسول الله صلى الله عليه وسلم لكفاهم. الرابعة أن العمل بالضعيف ربما فوت العمل بالحديث الصحيح. الخامسة أن جهود أهل الحديث قامت رحمهم الله على تنقية هذه الشريعة مما دس فيها من الأحاديث الضعيفة والموضوعة، ففيه شعة هذا القول بالعمل بالضعاف عدم احترام لجهودهم. السادسة أن الأحاديث الضعيفة سبب تشكيك الناس في الأدلة الصحيحة. السابع أن أهل الأهواء يتسترون تحت الأحاديث الضعيفة ويحتمون بها، زعموا من تشنيع الناس عليهم
فيحصل الغش منهم من المسلمين تحت هذا الستار. الثامن أن هذه القيود التي ذكرها بعض أهل العلم في جواز التحديث بالضعيف لا يدركها كل الناس ممن يعظون ويخطبون، فالقول بالتحديث بالضعيف ذريعة للتحديث من بعض الناس بالموضوعات والمكتوبات على رسول الله صلى الله عليه وسلم وإشاعة الكذب عليه صلى الله عليه وسلم، وهو القائل إن كذبا علي ليس ككذب على أحد، من كذب علي متعمدا فليتبوأ مقعده من النار. وكما ذكرنا حفظكم الله أن هذا الباب الآن فتح لبعض هؤلاء يتحدثون بالأحاديث الضعيفة والموضوعة، فإذا قلت هذا ضعيف قال العلماء قد أجازوا العمل بالأحاديث في فضائل الأعمال، بل بعضهم لجهله بشدة جهله قام يخطب ويحدث بأحاديث ويقول رواه ابن الجوزي في الموضوعات، وهو جاهل هذا جهل مركب. تعرفون الجهل مركب، جهل مركب. نعم تفضل بارك الله فيك. Baik, kemudian disebutkan tentang mafasid, kerusakan-kerusakan yang terjadi karena beramal dengan hadis dhaif. Yang pertama adalah intisyarul bid'ah al-katsirah wa muzahamati sunan. Tersebarnya bid'ah yang banyak, wa muzahamati sunan, dan yaitu menyaingi sunnah-sunnah yang sahih. Itu bid'ah hanya menyaingi sunnah-sunnah dari Rasulullah SAW. Yang kedua, isbat ba'dil asma wa sifat lillahi ta'ala atau nafyuha fi dzalikal hadits ad-dhaif, yaitu menetapkan sebagian nama-nama dan sifat-sifat untuk Allah Ta'ala atau meniadakannya, yaitu berlandaskan hadis ad-dhaif. Yang ketiga, ana hadis syariah kamilah, bahwa syariat ini adalah sempurna. Walau amila nasu bi kitabillah wa bima sabata an Rasulillah sallallahu alaihi wasallam lakafahum. Seandainya manusia beramal dengan kitab Allah dan dengan hadis yang sabit dari Nabi sallallahu alaihi wasallam, niscaya sudah cukup. Niscaya cukup bagi mereka. Yang keempat, anal amal bil dhaif rubama fawat al amal bil hadis as-sahih. Bahwasanya mengamalkan hadis dhaif bisa jadi akan melewatkan amal dengan hadis as-sahih. Kemudian yang kelima adalah wa minha ana juhuda al-hadis rahimahumullah qamat ala tanqiyati hadis syariah mimma dassa fiha min al-ahadits dha'ifah atau dussa fiha min al-ahadits dha'ifah wal mawdu'ah wa fi syati hadzal qaul bil amal bid'af adamu ihtirami li juhudihim. Di antaranya mafsadah juga bahwa pengorbanan ahlul hadis rahimahullah untuk membersihkan syariat ini dari apa yang disusupkan di dalamnya dari ahadits dhaifah dan mawdu'ah adalah benar-benar besar. Maka dengan menyebarkan ucapan pendapat bolehnya mengamalkan hadis dhaif berarti tidak menghormati juhud pengorbanan mereka. Yang keenam, anal ahadits dhaifah sabu tashkikin nas fil adilah sahihah. Yang keenam bahwa hadis dhaifah menjadikan suatu sebab memberikan rasa ragu pada manusia untuk berdalil dengan hadis as-sahihah. Yang ketujuh, ana alal ahwa yatasattaruna tahta al-ahadits dhaifah wa yahtamuna biha zamu min tashni'in nas 'alaihim fa yasullu ghash minhum lil muslimin tahta hadha sitar. Dan alal ahwa yaitu mereka bersembunyi
di bawah hadis-hadis dhaifah, itu menutupi diri dengan hadis-hadis dhaifah, yaitu mereka menjaga diri mereka dari tasni'in nas alaihim, yaitu ketika manusia mencela mereka menjadikan hadis dhaif sebagai sitar, maka terjadilah ghish, yaitu tipu daya dari mereka terhadap kaum muslimin di bawah naungan hadis dhaif. Yang kedelapan anadil quyud. Yang kedelapan bahwa al-quyud, yaitu syarat-syarat yang disebutkan oleh sebagian ahlul ilm tentang bolehnya hadis dhaif, bolehnya tahdits atau menceritakan hadis dhaif, la yudrikuha kullun nas, tentunya tidak akan semua manusia mengetahui maksud mereka. Mimman ya'iduna yaktubun, baik orang yang memberikan mau'idhah ataupun yang khutbah. Fal qaul bi tahdits bi dhaif dari ahli tahdits min ba'di nas bil mawdu'at wal maktubat ala Rasulillah sallallahu alaihi wasallam wa isyadil kadhib alaihi. Maka pendapat bolehnya menceritakan hadis dhaif, maka ini adalah dzari'ah, yaitu sesuatu yang akan mengantarkan orang untuk menceritakan itu hadis mawdu'at dan hadis yang maktubat kepada Rasulullah sallallahu alaihi wasallam, dan akan menjadikan sebab tersebarnya kedustaan atas Nabi sallallahu alaihi wasallam. Wa wal qail inna kadiban alayya laysa kakadibin ala ahad. Padahal beliau Nabi sallallahu alaihi wasallam mengatakan, sesungguhnya kedustaan atas diriku tidak sebagaimana kedustaan terhadap seseorang. Man kadzaba alaihi muta'ammidan falyataba maq'adahu minan nar. Barang siapa yang sengaja berdusta atas nama diriku, maka nanti dia menjadikan tempatnya di neraka. Wasaddu dara'i fitan amrun wajib. Wasaddu dara'i fitnah amrun wajib, maka membendung hal-hal yang akan mengantarkan ke fitnah, perkara yang wajib. Baik. Baik. Naktabi hadza subhanaka wa bihamdika.